دافتے اسہ پین شومی ءِ قسمت اس شروع مسنے، بدبختی اس شروع مسنے۔ نیاڑی اسے، نرینہ سے عزت ءِ تلف آ پیری تننگ ٹی ءُ۔ او تینے ہننگ ٹی ءُ، تینا شہرت ءِ ہننگ ٹی ءُ، تینا چالاکی ہننگ ٹی ءُ، پد ٹی ہپسہ، دا تلف آ عزت ءِ پیری تننگ ٹی it, دانا پد ٹی کنا ایلم اسے نا بھی عزت ارے، لمہ باوہ نا بھی عزت ارے، کنا معاشرہ نا بھی عزت ارے، کنا قوم ئنا بھی عزت ارے۔ ای تینا قوم والا تے دا بھی پاروٹ کہ کنا براہوئی نا اور کنا بلوچ نا روایت نا بھی عزت ارے، ای اودے امر پامال کننگ ٹی it. تو دا سوچ ہنوک ءِ اور ہر اسٹ ءِ ہرک کہ اسہ تصویر اسے آ، اسہ ویڈیو سے آ ہندن خوش ءِ کہ کنا جشن مننگ ٹی عزت نا، کنا لباس نا، کنا چہرہ نا، کنا پژہ غاتا، دا گڑا کہ نی جوڑ کتویس اور دا گڑا کہ نی بتنس۔ نا اسہ مقصدی اس سے، اسہ تینٹی حیوانیت اتپہ، تینٹی انسانیت اتک، دا گڑا مرے۔ اور قیامت ءِ بروئی ءِ، قیامت نا نشانی تے مروئی ءِ، لیکن دا سوچن کہ نن بھی تو حصہ دار ہندا قیامت نا تو مننگ ٹی افن، دا گڑا نا ننے۔